السلام علیکم تو میرا یوٹیوب چینل فارپور ویلوگ دیکھتے پے میں تو دوست محمد فاروق کے پی کے ڈیرہ اسماعیل خان تحصیل فارپور چوکرا علی منڈی جو میندے پے تو اس ویڈیو پڑا سے چوکرا علی تے کہ میرے چینل سبسکرائب نہ کیتا ہوئے تو کو سبسکرائب کرے چا اور میری ویڈیو کو لائک شیئر ضرور کیتا کرو تو بڑی مہربانی اسا ہن میندے پے چوکرا علی منڈی تے تو تم منڈی اتے کہہ سو تے کہہ رہے ہیں کتنے بھی سارے جٹ بھیرا او سارے کہہ رہے ہیں چوکرا علی منڈی تے ودے ہون ہیں تے انہاں دا وسیل سارا کہہ رہے ہیں انہاں دا کاروبار یہ چوکھا رین وچیندن گھندن تے او تو کو کہہ رہے ہیں اسا زبردست قسم دی ویڈیو لکھے سو خیر منور خیر یا منڈی تے ویندے پے کوئی جانوراں والی ویڈیو بنانے اچھا يا تو سنا کھڑوتا تھی انا منڈی تے اچھا ٹھیک ہے میں ویندا پیائی حال خان کیویں حال ہے تے بیا چنگے الحمدللہ کیسے لائی بیٹھے ہیں لنڈا لائی ونا کے کر لنڈا لا مال ہے اچھا کاروبار ہے کونا ٹھیک ہاں جی بتے اگے تے دبئی رہویں گیا با دبئی ہن دبئی گئے دبئی کو لندے آون ہے تھایا پاٹپور کو دبئی بڑا رہی تے جی اچھا بیا چنگے ودے شکر با میں تے پے جانور والی منڈی تے ویڈیو بڑاون ٹھیک ہے جی ٹھیک ہے بڑی مہربانی اوکے مہربانی اچھا ہن بستی فخر آباد وچ پہنچ گئے ہیں چوکراں والی منڈی کے رہنا بالکل قریب ہے تے پرلے پاسو بستی مقبول آباد ہے تے فخر آباد ہے تے فخر آباد دی گلی تسا دیکھ دے پے وے بس چاہے تے گلزار مدینہ ہے اگوں تے او دے اگوں کے رہنا جانوراں والی منڈی ہو سی تے منڈی دے وچ انشاءاللہ سے پہنچانا لے ہیں تے بقایا ویڈیو سب اس تھئی دکھا سوں اے میرا جماعتی آندا پیا اے دنا اے شیر گلا اسا نکلا سکول پڑھ دیا سی حال ہے شیر گلا کیویں حال ہے ٹھیک ٹھاک ہے کتھوں آندا پیا منڈی تو آندے منڈی کیسے کی دیا لیلا کیتا لیلا کیتے جی ہاں کتنے دا کیتے 3500 روپیہ 3500 دا ہے ماشاءاللہ تے چنگا ہے یار 3500 تے ککڑ تھیندی اج کل بس تیاری ہوئے اس نولا اچھا اچھا ٹھیک ہے بڑی مہربانی خدا حافظ جانور والی منڈی دے بالکل اسا قریب پہنچن والے ہیں تو کو اس دا ویڈیو دکھا سو وہ مزیدار ویڈیو پڑ سی وہ لوک ہے السلام علیکم وعلیکم السلام لالا حال ہے اج شریف خیریت ہے بیا سیاد چنگی ودی ہے کیسے بیچنا ہے ودے وے کبوتر شمبوتر وچ نے ککڑیاں وچ نے اچھا جی جی شربت مربت پینے ایتھا اچھا کتنے کتنے والے کبوتر ہے کتنے والے ہے یہ کبوتر 100 کول چا کے تے 600 روپے تے دانا مل جی جاو اچھا سونے کبوتر مزدار ٹھیک ہے اوریجنل یہ سیراندا تے اسا کو یاد کرے سیراندا اے حاجی شریف کو کبوتر دتے تے یہ کتنے والے ہے او سونے سونے 600 روپے دے تے کہہ رہے تے نہ کہہ رہے نہ نہ جوگیا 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 والا کام کر دے اچھا ٹھیک ہے ہاں السلام علیکم وعلیکم تم جگہ دے رکھ لے ہاں گلوٹی نا گلوٹی تا دا چورا والا دا لس ہزار اچھا
چورا والا دا السلام علیکم وعلیکم السلام ایول زرا انا چورا ایول زرا اچھا 11000 ہاں اگلا مونڈا نورک نایا اچھا مونڈا نورک ٹھیک دا محمد سلمان نام دا اے زبردست نسل دے بکری ہیں سوال دو ٹھیک ٹھاک دیوے تسا ہونے لے لے بکری بیڈا علی منڈی دیکھیے اگو کرے نا بڑے چوکرا علی منڈی ہے تو کو وڈی منڈی دکھائیں اسا چاچا کتنے کتنے والے لے لے نا بھتیجا کوئی 6.5 والا کوئی 5 والا کوئی 7 والا کوئی 10 والا اے کتنے والا ہے 8.5 دے اے 7000 اے 7000 دے اے 6000 دے ਉਹ ਮੰਗਾਈ ਨਹੀਂ ਮੰਗਾਈ ਤਾਂ ਚਾਚਾ ਬਹੁ ਵੇ ਬਹੁ ਬੇਵਜ਼ਨ ਨਹੀਂ ਮੰਗਾਈ ਆ ਰਹੀ ਦੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਲੈ ਰਹੇ ਦੇ ਰਹੇ ਥੇ ਹਾਂ ਤਾਂ ਬਹੁ ਵਧੀ ਮੰਗਾਈ ਹੈ ਕਿ ਮੰਗਾਈ ਤਾਂ ਹੈ ਕੋਈ ਕੁਝ ਆਖੋ ਜੋ ਕੋਈ ਪੈਸੇ ਦੀ ਕੋਈ ਕਮ ਲੈ ਲੈ ਤੇ ਜਾ ਤੇ ਚਾਚਾ ਕੁੱਕੜ ਕੀਤੀ ਕਾਰ ਚ ਨਾ ਕੁੱਕੜ ਤਾਂ 300 400 ਦੀ ਆਂਦੀ ਸੀ ਕੁੱਕੜ ਤੇ ਲੈ ਲੈ ਦਾ ਕੰਮ ਹੀ ਕਿ ਹਰੂਆ ਲੈ ਲੈ ਖਾਵਣਾ ਇਹ ਤਾਂ ਗਾਲ ਟੰਬੂ ਤੇ ਕੋਠੇ ਦੇ ਰਹੇ ਹੀ ਕਿ ਤੂੰ ਆਪ ਤਾਂ ਸਮਝ ਜਾ ਰਹੇ ਠੀਕ ਹੈ ਜਾਜਾ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਕਿਤੋਂ ਆਏ ਵੇ ਜਾਜਾ ਇਹ ਆਵਾਣਾ ਚ ਆਏ ਅੱਛਾ ਤੇ ਅੱਲਾ ਦੁਕਾਨ ਦਾ ਚੰਗੀ ਦੇ ਜਾਂ ਬਰ ਅੱਛਾ ਜੋ ਤੇ ਕੋਈ ਉਦੋਂ ਮਿਲੇ ਤੇ ਸਾਰੇ ਕਾਰੋਬਾਰ ਚਲੇ ਠੀਕ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਚਲ ਜੇ ਤੁਹਾਡੀ ਮੰਡੀ ਕਰਨ ਬਹੁਤ ਮਸ਼ਹੂਰ ਥੀ ਵੈ ਰੁਖਾ ਰਖੜੋ ਤੇ ਨਾ ਗਾਹਕ ਬਿਲਕੁਲ ਕੋਨੀ ਮਹਿੰਗਾਈ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਥੀ ਗਈ ਹੈ ਮੇਰਾ ਕਿਤਨੇ ਦੇ ਬੱਚਾ ਚੋਰਕ ਪੈਸੇ ਦੀ ਹੈ السلام علیکم حال ہے جو ٹھیک ٹھاک چنگا ودے کیسے بیچن آیا ودے اچھی بیچن آیا ودے میرا کتنے دیے بچی 60000 مندے کھڑے ہیں 60000 جی جی دیسو کتنے تک جرا برابر ٹھیک ہے استاد جی کتنے تک تقریبا آس پاس جرا برابر 50 دے آس پاس انشاءاللہ ٹھیک بڑی مہربانی شکریہ کالا بھی ہے کالا پوچھ دے رہے گا کیسے گندا بات ہے جانور گھنن آیا جانور چھوٹا ہوئے ڈاند ہوئے اچھا مہنگے ہیں سستے ہیں اگے پر بازار چنگا ہے ہن اچھا ہاں گزارا کریں دے اچھا تھوڑی مہنگائی گھٹ گئی ہے مہنگائی تھوڑی گھٹ گئی ہے چنگی گھٹ گئی ہے ہاں میرا تو سیدھی گل کرنا یار او گھٹ ہے تھوڑا جانور دی ہن مہنگائی فرق ہے 40 والا 35 چھتری تے ملدا ہن ٹھیک ہے ہاں پوری بابا ہن دائیں تھوڑی پٹھی کو ڈنگیج کرو کتنے دے چاچا ہے بچی 46000 دی 46000 دی نکا بچڑا کھڑوتا ہے کتنے دی لالا اڑھائی لاکھ منگا اڑھائی لاکھ کتنا کھیر دیندی ہے 8 سیر جی ہاں اخیر کتنے تک دے سو کتنے دو لاکھ توڑی نا ڈیڑھ لاکھ منگے سے دو تے ڈھائی منگا اچھا ڈھائی منگے اچھا ٹھیک ہے تو مت چوکھر گھننے جو تصویراں شروع کر کے دینی اور سارے سودے دے خاطر بناو اچھا ٹھیک ہے
ਸਾਡਾ ਸਿੰਘ ਜੀ ਅਸ਼ਰਕ ਸਹੀ ਵਧਾ ਹੈ ਤੇ ਕਿਰੇ ਨਾ ਕੋਲ ਪੁੱਜਦੇ ਕਿਰੇ ਨਾ ਚੋਕਰ ਮੂਹ ਮੱਠੇ ਹੈ ਸਸਤੇ ਹਾਲ ਲੈ ਯਾਰ ਚੋਕਰ ਮੂਹ ਮੱਠੇ ਨਾਲ ਦੁੱਖ ਕਮਲਾ ਅੱਜ ਗਾਵੇ ਮਾਲ ਵਿਕਰੀ ਕੋ ਨਹੀਂ ਉਸਨੂੰ ਅੱਛਾ ਪਾਂਜਾ ਕੋਈ ਨਾ ਕੱਟਾ ਕੱਟਾ ਵੇਂਦਾ ਪੀ ਹੈ ਠੀਕ ਉਹਦੇ ਚੋਕਰ ਨਹੀਂ ਵਿਕਦੇ ਓਕੇ ਅੱਛਾ ਚੋਕਰਾਂ ਦਾ ਰੇਟ ਬਿਲਕੁਲ ਕੋ ਨਹੀਂ ਹਾਂ ਬਿਲਕੁਲ ਇਹਨਾਂ ਦਾ ਵਾਸ ਲੱਭਦੇ ਦਿਨ ਤੇ ਦੇਵਣ ਵਾਲਾ ਗਾਹਕ ਨਹੀਂ ਲੱਭਦੇ ਵਿਕਦੇ ਨਹੀਂ ਸਾਏ ਚੋਕਰਾਂ ਵਾਲੀ ਮੰਡੀ ਡਿੱਠੀ ਹੈ ਕਿਹੜੇ ਨਾ ਰੇਟ ਪੁੱਛੇ ਸੇ ਕਿਹੜੇ ਨਾ ਗਾਵੇ ਜਾਨਵਰਾਂ ਦੇ ਬਿਲਕੁਲ ਕਿਹੜੇ ਨਾ ਰੇਟ ਕੋਨੀ ਤੇ ਬਹੁਤ ਸਸਤੇ ਇਨ 40,000 ਵਾਲਾ ਚੋਕਰ 30,000 32,000 ਤੇ ਮਿਲਦਾ ਪਿਆ ਤੇ ਗਾਹਕ ਬਿਲਕੁਲ ਨਹੀਂ ਸ਼ੋਦੇ ਕਰੇ ਨਾ ਜੜ ਬਿਰਾ ਬੋਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ ਖੜੋਤੇ ਹਨ ਕੋਈ ਗਾਹਕ ਨਹੀਂ ਆਂਦਾ ਪਿਆ ਗਾਵੇ ਮਾਲ ਦਾ ਬਹੁਤ ਮਜ਼ਾ ਹੈ ਬਹੁਤ ਸ਼ੁਗਾ ਲਾਨ ਬਹੁਤ ਲੋਕ ਵਧਣ ਪਰੇਸ਼ਾਨੀ ਬਹੁਤ ਕਿਉਂਕਿ ਜੋ ਮਹਿੰਗਾਈ ਬਹੁਤ ਥੀ ਗਈ ਹੈ ਚੋਕਰਾਂ ਦੇ ਰੇਟ ਵੀ ਬਹੁਤ ਘੱਟ ਥੀ ਗਏ ਹਨ ਕੋਈ ਚੋਕਰ ਗਿੰਨਣ ਵਾਲਾ ਕੋ ਨਾ ਆਈ ਕੋਈ ਕੋਈ ਕਿਹੜੇ ਨਾ ਇਹ ਵਧਿਆ ਗਿੰਨਿਆ ਲੇਕਿਨ ਬਹੁਤ ਲੋਕਾਂ ਦਾ ਮਾਲ ਨਹੀਂ ਵਿਕਾ ਅਤੇ ਅਸਾਂ ਹੁਣ ਕਿਹੜੇ ਨਾ ਥੱਕੇ ਟੁੱਟੇ ਪਏ ਨੇ ਅਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਿਹੜੇ ਨਾ ਬਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਈ ਤਾਂ ਬਲਾ ਅਸਾਂ ਵੀਡੀਓ ਬੜਾ ਸੂ ਅਤੇ ਸਾਡੀ ਵੀਡੀਓ ਕੋ ਲਾਈਕ ਸ਼ੇਅਰ ਜ਼ਰੂਰ ਕਰੇ ਹੁਣ ਸਾਡੇ ਕੋਲ ਅਸੀਂ ਜਾਣਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ ਖੁਦਾ ਹਾਫਿਜ਼।